مشكور وايد يا احمد. هذه مشكلة عائلية ولازم نحلها بيننا وبين بعض. ولو بس الانسان ساعات يحتاج حق شخص انه يساعده، وهذا الشيء ما يقلل من قيمته وقدرته على حل المشاكل، وانا ابي اساعدك. قلت لك مشكور وايد. هذه مشكلة بيننا وبين بعض، احنا لازم نتعاون عليها ونحلها. انت داش الحين مرحلة جديدة في حياتك، مرحلة مصيرية، ولازم تنتبه حق نفسك. ايش فيك؟ ليش تطالعني كذي؟ انت مو بتتزوج مها؟ انت تشتاق لشخص غيرك خذاه وهو لا، انت تذكر حبه وسنينه وهو لا، على بالك كل حرب يمك حيجه وهو لا، انت تلطي عمرك وتكسب رضاه وهو لا، كل شي لا وجوده لا وقفته ولا غلا، حتى من تحتاج له همته.